السلام عليڪم دوستو، مان آهيان توهان جو پنهنجو خادم حسين ٿهيم سوڌري صوبيدار لکن ڪروڙن جا ڪيس ٿا هلي نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ. اڄ اسان پنهنجي آفيس ۾ موجود هون ۽ اڄ اسان جي ڪئميرا مين ڊي او پي استاد فيصل سنجراڻي جي سالگرهه آهي، ڪائين سالگرهه آهي اها انهي کان پڇا ڪنداسين. في الحال اسان جي موجود آهن سائين سيد منور علي شاهه صاحب شاهه ۽ ان کان علاوه چوڌري علي اصغر ٿهيم سائين علي اصغر سائين ۽ ان کان علاوه آپا ليجنڊ اسان جي آرٽسٽ شبيره چنا صاحبه، ان کان علاوه هي صنم گل موجود آهي اسان جي آرٽسٽ تمام بهترين ۽ هي پنهنجي سمجهي ويا هوندو ته هي هاڻي هاڻي مطلب نالو ته وٺو سائين ها ناديه ناديه صاحبه جيڪا جيڪو سو مهرباني هاڻي هاڻي حيدرآباد گدو ۾ هئي گدو ۾ اتي اهو ڇا آهي ڊاڪٽر ٻڌي رهيا آهيو ته منهنجي ڪيڏي عزت آهي هتي ۽ انشاء الله ڪجهه ٽيم ۾ ڪيڪ ڪٽينداسين. سائين ڪيڪ ته ڪانهي بس رڳو گل ئي گل آهن. سائين ڪيڪ اچڻ وارو آهي اسان آرڊر ڏنو آهي ڪيڪ ڪراچي مان پهچندو انشاء الله صبح جو چئين بجي ڌاري. ۽ اسان ڪيڪ ڪٽينداسين ان کان علاوه اسان جي ٻيا به آرٽسٽ ايندا ۽ جيڪو سو اسان جي شبانه عرف لالي هن کي ڪيڪ ڪيڪ ڪٽي ٿو ڪيڪ ڪٽي ٿو مان کڻي ٿو اچان وڙو ڇو ٿا ڪيڪ به اچي ٿو ۽ پهرين ڪيڪ کاراء پوء تون اها تعريف ڪرائين ها نه بند ڪر ته مان ڪيڪ کڻي اچان هل ٺيڪ آ. ناظرين هي سوير کان فرمائش پئي ٿئي ڪيڪ ڪٿي آ ڪيڪ ڪٿي آ ڪيڪ اچي ويو آ بسم الله ديدار ڪيو. ماشاءالله ماشاءالله هيپي برٿ ڊي استاد فيصل سنجراڻي اهو ڪڍي پاٺو پاٺو ڪڍ ها صحيح تي ها صحيح ڪيڪ آ واه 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 ماجد کڻي اچو استاد. اسان کي تڪرار ڊرامي جي سوپ سيريل جا سڀ اداڪار گڏ آهن ۽ بابا هي ٻاريو ڪينل ۽ هتان اسان جي شبانه ناديه وحيده صنم آپا شبيره فيصل ۽ سائين ڊائريڪٽر چوڌري صاحب ۽ ڇورا ڪيئن چئي خادم دماغ ڪم نٿو ڪريس. بم ته ناهي. فوٽو ڪڍجو فوٽو. تون ڇو ٿو هڻين؟ فوٽو ڪڍجان هيڏي معشوق. دوستو جيئن ته اسان جو سوپ سيريل تڪرار جو ڪئميرا مين استاد فيصل سنجراڻي جي سالگرهه آهي ۽ ماشاء الله اڄ هن سيٽ تي سوپ سيريل تڪرار جي سيٽ تي ملهائي پئي وڃي، جنهن ۾ اسان جو ڊائريڪٽر چوڌري اصغر ٿهيم، سيد منور علي شاهه، آپا شبيره، ناديه خان، Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. آپا کي استاد ڪرائي رهيو آهي ڪيڪ ۽ آپا پنهنجي هٿن سان چوڌري صاحب کي سائين سيد منور علي شاهه کي سميل صاحب هاڻي هار پارائيندا. هارن جي رسم ٿيندي بابا. آپا جميلا هار پارايو استاد فيصل کي مبارڪ وحيده پارايو. ڪتي واري ڀونڪ به ٿي هلي. تاڙي وڄايو. دوري جو مالڪ ڪيڪ جو ۽ دوستو جيڪي سالگرهه آهي فوٽو ڪڍو ڪيڪ سان بسم الله بسم الله مان خالي موبائل ڏيان. اوهان خليل عارف استاد خليل عارف جي طرفان استاد فيصل لک لک مبارڪون. مهرباني دوستن جي جيڪي استاد فيصل کي جيڪو مبارڪون ڏئي رهيا آهن سنگت کي اچو. اوهان سڀئي ڪيڪ کارايو استاد کي، سڄي سنگت جيڪي به آهي آپا ڪيڪ کارايو. چوانا توهان ڪيڪ کارايو استاد کي، ڀائي توهان ڪيڪ کارايو استاد کي. سڄو هن کي کارائينداسين ته باقي ڇا لاء آيا؟ مبارڪون نوين احمد قادري. ۽ دوستو مون کي ڪيڪ فيصل سنجراڻي صاحب جي سالگرهه ملهائي رهيا آهيون، سڄو يونٽ اسان سان گڏ آهي ۽ اسسٽنٽ ڊائريڪٽر خادم حسين فهيم. ۽ ناديا جو ڪم ئي اهو آهي ته ڪيڪ ورهائڻ. واهه واهه، جيئو جيئو. هڪڙو منٽ منهنجو ٻئي هٿ واندا. استاد فيصل سنجراڻي جي لاء ٻه لفظ. استاد فيصل سنجراڻي جي سالگرهه لاء ٻه لفظ. ڪنهن جو ڪنهن جو؟ فيصل سنجراڻي. اڇا فيصل سنجراڻي نالو ته ڪهڙو وٺو، مان ٻين جا قصا کڻي ويٺي هجان. ها. ابا سائين تعريف الله جي آ، سٺو ٻچو آ، مانائتو پٽ آ. هن وقت اسان جو ڪئميرا مين آ. حسن اسان جو ڇاپي ٿو پيو. مرضي اٿس راڻو ڇل راضي هجي ته هيء چٻاڙ ڪري ڇڏي. الله سائين آباد رکيس، خوش هجي، سدائين خوش هجي. سڀ خوش هجن. سڀني جا ٻچا جڙيا، هي به اسان جو ٻچو آ، الله وڏي حياتي ڏيس. سدائين آباد هجي، خوش هجي، مسڪرائيندو رهي ۽ هي جنهن منڊل مچايو آهي اهي به آباد هجن. آمين. ۽ انهن ستار لوهاڻي مچايو. ها ابا هي ٻڌو، اسان وري هيئن سڀني ۾ هيئن چڱو ماڻهو ڏسي هيئن چئون پيا ته اهي چوڌريء جا ڪم آهن، پر نه. نه بابا هي چوڌريء جا ڪم آهن، پر چوڌري ۽ اسان گڏ آهيون، الله خير ڪندو. آباد. هڪ ڳالهه ٻڌ، چوڌري صحيح طريقي سان چئو، اهو جيڪو اڌورو ٿو چئي. چوڌري اصغر تائين. ها. ها جيو جيو جيو. جي ها دوستو توهان بيدردي سان ڪيڪ پيا کائن. اسان کي ڪٿي آ ڪيڪ؟ ڀائي صاحب توهان ٻه لفظ استاد جي باري ۾. اصل ۾ فيصل کي جيڪو آهي برٿ ڊي جي الاهي مبارڪ هجي. فيصل ڏاڍو سٺو ڇوڪرو آهي ۽ الله سائين ڇوڪرو بي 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 فيصل ۽ ڇوڪرو 65 سال جي عمر اٿس. 65؟ ها. اڇا ڇا فيصل ننڍڙو ٿو لڳي. هڪڙي ڳالهه آهي، مان 15 تاريخ ڄائي آهيان، هي اڄ ڪائي تاريخ آهي ڇوڪرا؟ چوٿين، پنجين. هي پنجين تاريخ ڄائو آهي، مان 15 ڄائي آهيان، آپا 10 ڏينهن شبيرا مون کان کي سلام، نويد احمد قادري توهان کي سلام پتو ڏي. وعليڪم السلام، وعليڪم السلام. نويد قادري مهرباني. سيد منور علي شاهه ٻه لفظ استاد فيصل لاء بابا. لفظن جي ڳالهه ڪجي ته گهڻا چئي سگهون ٿا. فيصل ڀاء سڀ کان پهرين هن کي happy new year ۽ happy birthday. Faisal تمام هڪڙو بهترين ڊي او پي آهي ۽ هن جو ورڪ جيڪو آهي ائين سمجهو مان هن جو عاشق آهيان هن کان سيريل کان پوء تمام هڪڙو سٺو ڊي او پي آهي ۽ بهترين ۽ انشاء الله هي سوپ توهان کي وڻندو جيڪو ڀاء فيصل رڪارڊ ڪيو آهي ۽ هن خوشي جي حوالي سان هي ڊبل خوشي آهي هيپي نيو يئر به آهي ۽ فيصل ڀاء جي برٿ ڊي به آهي سڀني سيليبريٽ ڪيو آئون انهن کي وري به وش يو هيپي برٿ ڊي چوان ٿو thank you very much. اسان جي سوپ سيريل جو ڊائريڪٽر چوڌري اصغر علي ترين صاحب توهان جو ڪيمرا مين جي باري ۾ ٻه لفظ، اڄ ان جي سالگرهه آهي. اسان جو هي پيارو دوست آ ڀائرن جهڙو. هن کي لک لک مبارڪون هجي اڄ هن جي سالگرهه آهي باقي هاڻي سائين ته هن جي ڳالهه ڪري ويو باقي هن جي ڳالهه ۾ مان هڪڙي اها ڳالهه ڪندس ته اسان وٽ اسان گهڻو ئي ڪم ڪيو آهي پهريون ڪيميرا مين مان اهو ڏٺو آهي جو صبح جو ڇهين بجي اٿي تيار ٿي چئي ٿو ته واهه هلو ڪيڏي مهل ٿا شوٽ ڪيون اها ڳالهه من جيڪو مڃبي باقي هاڻي سائين جيڪو آهي ان جو ڳالهه ڪيو ۽ ان کان بعد ۾ انهن جي جيڪو ڪم هلندو اسڪرين تي خبر پوندي ته هي ڪيترو هن ڪم ڪيو آهي ڇا ڪيو آهي.